بسم اللہ الرحمن الرحیم۔ میں ساجدہ پروین تہاݙی خدمت وچ حاضر ہاں تے سب کنے پہلے میں شکریہ ادا کریساں آرٹ کونسل دا، انہاں دی ساری انتظامیہ دا کہ عالمی کانفرنس وچ انہاں نے ساکوں، ساݙی سرائیکی کوں اہمیت ݙتی ہے اور ساکوں پروگرام کرݨ دا اجازت ݙتی ہے۔ اساں انہاں دا شکریہ ادا کریندے سے۔ شکریہ آرٹ کونسل۔ اساں اڄ اتھاں کٹھے تھئے سے جیڑھے موضوع تے ڳالھ مہاڑ کرݨ سانگے، او ہے سرائیکی تریمت کل کیویں ہئی، اڄ کیویں ہے تے آوݨ آلے وقت اچ اوندے کیا ہووݨ دے امکانات ہن۔ اساݙی ساری گفتگو دا احاطہ ہیندے اتے راہسی، سرائیکی تریمت اڄ، کل تے سبھائیں۔ جیڑھے پینلسٹ اڄ ساکوں جوائن کریندے پن، اساݙے پینلسٹ ہن، انہاں اچ میں دعوت ݙیساں ادی عابدہ بتول کوں۔ عابدہ بتول، تشریف گھنو۔ السلام علیکم۔ شکریہ۔ ہݨ میں دعوت ݙیساں ادی کرن لاشاری کوں کہ او سٹیج تے آون تے ساݙے نال ڳالھ مہاڑ اچ شریک تھیون۔ ہݨ میں دعوت ݙیساں ادی نسرین گل کوں کہ او تشریف گھن آون اور ساݙے نال شامل تھیون۔ السلام علیکم۔ ہݨ میں دعوت ݙیساں ادی سعدیہ شکیل لاشاری کوں کہ او تشریف گھن آون تے ساݙی گفتگو دے وچ شامل تھیون۔ ادی سعدیہ شکیل لاشاری۔ السلام علیکم۔ ساریاں بھیݨیں دا ڈھیر ڈھیر شکریہ، تساں تشریف گھن آئے وے۔ میں ہݨ اپݨی گفتگو دا آغاز کریندے ہوئے ساریاں کنے پہلے میں عابدہ بتول، تہاݙے کنے سوال کریساں اور تساں ساکوں ݙسیسو کہ اڄ کنے 50 سال پہلے سرائیکی وسیب دی تریمت دی سماجی معاشی حیثیت کیا ہئی؟ سرائیکی تریمت دی سماجی حیثیت بالکل وی زیرو ہئی، بلکہ سمجھو نہ ہووݨ دے برابر ہئی۔ اوکوں ٻیا تاں کہیں کوں کیا کرݨا ہا، اوکوں خود کوں وی ادراک کائنا ہا جو بھئی میں وی ہک جیندا جاڳدا انسان ہاں، یا میݙے کجھ محسوسات ہن، یا میݙے حقوق ہن، میݙے کجھ رائٹس ہن، یا میں کہیں فیصلے دا حصہ بݨ سڳدی ہاں، یا میکوں تکلیف وی تھیندی ہے، یا میکوں کجھ آکھیا ویندا پئے، سخت سست آکھیا ویندا پئے، کوئی ڳالھ مندا تھیندا پئے، تاں میکوں ایکوں مائنڈ کرݨا چاہیدا ہے۔ اوندی اے کائنا ہئی۔ ایں واسطے جو او ہک ایجھے نظام دے وچ رہندی پئی ہئی، جیندے وچ عورت، سرائیکی تریمت کوں عورت نہ سمجھا ویندا ہا، جیویں جو ٻیاں قوماں دے وی جیڑھے پسے ہوئے طبقے ہن، انہاں کوں نہ سمجھا ویندا ہا۔ ایویں سرائیکی تریمت کوں وی ہک انسان دا درجہ کائنا ݙتا ویندا ہا، ہک چیز سمجھا ویندا ہا، ہک منقولہ جائیداد سمجھا ویندا ہا، اور ہک غلام دی حیثیت ہئی، جیندا کوئی اختیار کائنا ہوندا ہا، بس صرف جی حضوری اور کم اور نسل ودھاوݨ اوندا کم ہوندا ہا۔ باقی اوندے اپݨے کوئی احساسات، کوئی اوکوں اپݨا ادراک اور نہ ہی کوئی معاشرہ ہی اوکوں مقام ݙیندا ہا۔ صحیح، بالکل ٹھیک۔ ادی کرن، تساݙے خیال اچ 50 سال پہلے سرائیکی وسیب وچ ہک عام پورھیت تریمت دے کرݨ واسطے کیڑھے کیڑھے کم ہن جیڑھے او کریندی ہئی؟ السلام علیکم ادی، ادی thank you. ادی سرائیکی وسیب دی بنیادی جو ہے، بنیادی خطہ جو ہے او زرعی ہے۔ ایں سانگے جو 50 سال سرائیکی وسیب دی جو بنیادی جو خطہ ہے، او زرعی خطہ ہے۔ جی۔ تے ایں سانگے 50 سال پہلے دی جو تریمت ہئی، او زراعت نال اوندی جڑت ہئی۔ جی۔ گھریلو کم دے نال نال او مال مویشی تے ہینڈ کرافٹ دا کم وی کریندی ہئی۔ سویر، جیویں آکھدن، ککڑ بانگ ویلے او اٹھدی ہئی، پورے گھر دا کم کار کریندی ہئی، ولا اپݨی مینہہ کوں چراوݨا یا اے کم کرݨا، پھٹیاں چݨنا، چکی وچ اٹا پیوݨا، لسی بݨاوݨا اور چھٻیاں بݨاوݨا، پکھے بݨاوݨا، ہر شے او رلیاں بݨاوݨا، اے کم اپݨے ہتھ نال کریندی ہئی۔ ٻاہر وی ویندی ہئی، کہیں دے گھر وی کم جیویں ہوندن، اپݨے سردار تھی ڳئن، وݙیرے تھی ڳئن، اتھاں وی ویندی ہئی، لیکن او تعداد ٻہوں گھٹ ہئی۔ تھیندے ہن۔ سمجھو، ہک کم کریندی ہئی۔ جی ہاں، بالکل جیویں ہک مشین ہوندی ہے، ایویں او سویر دی اٹھدی ہئی، اونکوں رات تھی ویندی ہئی۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، بالکل۔ ادی نسرین گل صاحبہ، تساں ساکوں اے ݙسو کہ 50 سال پہلے سرائیکی دے گھر وچ تشدد کیویں تھیندا ہا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں میں اے ݙسیساں کہ جیڑھی سرائیکی تریمت ہوندی ہئی، اونکوں انسان ہی کائنا سمجھا ویندا ہا اڄ توں 50 سال پہلے۔ 50 سال۔ کیوں جو اگر او جیلے پیدا تھیندی ہئی یا پیدا تھیوݨ کنوں پہلے ہی ماء دے پیٹ اچ ہوندی ہئی، ہوں ویلے ہی او کہیں چاچے، مامے یا بوا دی نونہہ تھی ویندی ہئی۔ اوکوں یعنی اوندی اپݨی مرضی کوئی کائنا ہوندی، اوندی اپݨی زندگی کوئی کائنا ہوندی۔ ہوں توں پہلے تاں اے ہوندا کہ لوگ پتریں کیتے دعائیں منگدے ہن کہ پتر ڄمے۔ اگر دھی ڄم وی پمدی ہئی تاں او جیویں 2 سالاں دی، 2.5 سالاں دی تھیندی ہئی تاں اوندے ہتھ اچ کھیݙ کھیݙوݨے ݙیوݨ دے بجائے، گݙیاں پٹولے ݙیوݨ دے بجائے اوندے ہتھ وچ ہک جیندا جاڳدا ٻال ݙے ݙتا ویندا ہئی، اوندا چھوٹا بھیݨ یا بھرا، کہ بی بی توں اینکوں کھیݙا۔ ٹھیک ہے۔ جیلے او ول کجھ چوکھی تھیندی ہئی تاں ول او اپݨی ماء دی ٻانہہ ٻیلی بݨ ویندی ہئی، او اپݨی ماء دے نال گھا پٹھا ہے یا گھر دا تھاں ٻوہاری ہے یا روٹی کنی ہے، بالکل او اوندی ٻانہہ ٻیلی بݨدی ہئی۔ ول جے او اونکوں گھر دے وچ وی بالکل پیو دے دڑکے ہن، ماء دے دڑکے ہن، یا جتنا وی اوندے وݙے بھیݨی بھرا ہے یا پیو ہے، ݙاݙا ہے، نانا ہے، یعنی او ذہنی طور تے وی اونکوں دڑکے ݙتے ویندے ہن اور حاشا حوشا کیتا ویندا ہئی۔ اوندے بعد جیلے ول او 12، 13 سال دی عمر اچ پڄدی ہئی تاں اوندے تے ظلم اے تھیندا ہئی کہ اونکوں پرنا ݙتا ویندا ہئی، شادی کر ݙتی ویندی ہئی۔ او جیویں اونویں شروع توں ہی پرایا دھن، پرایا مال سݙیندی، بھئی دھی ہے تاں پرایا مال ہے۔ او ول پیکیاں کنوں سوہریاں گھر امدی ہئی تاں اتھاں اوندے کیتے وی اوہے ذمہ داریاں ہوندیاں ہن، او اوہے ذمہ داریاں نبھیندی ہئی۔ ول اوندے اتے ہک اے ہوندا کہ ہر سال او ٻال ڄماوݨ، اوندی صحت دا بالکل کوئی ایہو کائنا ہوندا ہئی، خیال کائنا رکھیا ویندا ہئی۔ ول ݙوجھا اے ہے کہ اگر روٹی وچ تھوڑی جی دیر تھی پوندی ہے یا ٻال کتھوں ڈھے پوندے یا کجھ ہے، اونکوں جسمانی تشدد وی اوندے اتے تھیندا ہئی، اوندا گھر آلا اونکوں کٹیندا ہئی۔ مطلب اوندے اتے ݙوہیں تشدد تھیندے ہن۔ بالکل، ذہنی وی تشدد تھیندا ہئی اور جسمانی وی تھیندا ہئی۔ بالکل ٹھیک۔ ادی سعدیہ شکیل صاحبہ، تساں ساکوں اے ݙسو کہ 50 سال پہلے سرائیکی وسیب دی تریمت اپݨی ذاتی زندگی اچ کیڑھے کیڑھے فیصلے او خود کر سڳدی ہئی؟ کر سڳدی ہئی؟ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں آرٹس کونسل دا لکھ تھورا کہ انہاں ساکوں ساݙی حوصلہ افزائی کیتی ہے۔ ادی، جیویں تہاکوں پتہ ہے کہ ساݙا سماج طبقاتی نظام دے ہیٹھ ٹردا آندے۔ بالکل۔ اوندے وچ مدر سری نظام تے پدر سری نظام۔ صحیح۔ پدر سری نظام دے تحت نا پہلے تریمت کوں محض ہک پراپرٹی، ہک ملکیت سمجھا ویندا ہا۔ اوندی اپݨی کوئی حیثیت کائنا ہئی۔ اوکوں ڄمدے لا ہی، تساں غور کرو، کیتا ہووے نہ کیتا ہووے، مولوی مسیتاں دے وچ دعا منگدے کھڑے ہوندے ہن، اللہ سئیاں اولاد نرینہ ݙے۔ ماء دے ول اگر دھی ڄم پئی ہے تے ماء پچھوں تے منہ کر تے روندی پئی ہوندی ہے، ہائے ایہو میرا پتر ڄمے ہا۔ ول منحوس ہووݨ the label لڳ ویندے جو ݙو ترے دھیاں ڄم پیاں تاں۔ تاں ایہو جئیں ماحول دے وچ، ایہو جئیں نظام دے وچ انہاں کوں کیڑھے حق حقوق حاصل ہن یا او اپݨے حقوق حاصل کر سڳدی ہئی؟ بحیثیت دھی اوکوں تعلیم حاصل کرݨ دا حق کائنا ہئی۔ اوکوں آہدے ہن جو توں پڑھ تے کیا کرݨے؟ تیں کہیں کوں خط لکھݨے؟ توں کیا کریسیں پڑھ تے؟ اوکوں پڑھݨ دا حق کائنا حاصل ہئی۔ جے کریں اوندی شادی کہیں ملیر مسات یا کوئی اوندے کنے 15 سال وݙا ہے، اوں کنے 20 سال وݙا ہے، تے خاندان دے وچ اوکوں پرناوݨے، او شودی اوکوں گونگیاں ٻاتیاں آلی کار اوکوں پرنا ݙتا ویندا ہا۔ ول جے او ماء ہے تاں او کائنی پڑھی لکھی، پر اوندے اندر اوندا دل ہے، اوندا روح ہے، میݙی دھی پڑھے، میں ایکوں پڑھاواں، تاں او اپݨا فیصلہ نہیں سݨا سڳدی۔ کیوں جو او جواناں دے ہیٹھ، اوندے پیو، ݙاݙا، بھرا، سوہرا، انہاں دے ہیٹھ زندگی گزریندی پئی ہے، او اپݨا فیصلہ نہیں ݙے سڳدی۔ ول اوندی شادی تھی ڳئی ہے، پئے چنڳا کینی، اوندے نال اوندا راہ سلوک چنڳا کینی، اوکوں مریندے، کٹیندے، جسمانی تشدد ہے، ذہنی تشدد ہے، اوکوں طلاق حاصل کرݨ دا حق کینی۔ کیوں جو اوں لڄ رکھݨی ہے، پیو ݙاݙے دی لڄ رکھݨی ہے، اوکوں طلاق گھنݨ دا حق کینی۔ تاں ثابت اے ہے کہ 50 سال پہلے تریمت کوں کہیں قسم دا وی کوئی فیصلہ کرݨ دا حق نہ کر سڳدی ہئی، او اپݨی ذاتی زندگی اچ کوئی فیصلہ نہ کر سڳدی ہئی۔ ادی عابدہ بتول، جیویں انہاں نے آکھے کہ تریمت ہوں ویلے ایں حساب دی زندگی گزریندی پئی ہئی کہ او اپݨی ذاتی زندگی دے فیصلے وی نہ کر سڳدی ہئی۔ تساں اے ساکوں ݙساؤ، ساݙے علم اچ اضافہ کرو کہ سرائیکی وسیب دی تریمت 50 سال پہلے کیڑھے کیڑھے سماجی نظام دے وچ او حیاتی گزریندی پئی ہئی، اگر او ہئی؟ اڄ کنوں 50 سال پہلے یا 60 سال پہلے ساݙے وسیب دے وچ ترے نظاماں دے وچ، بلکہ چار نظاماں دے وچ عورت یا خود اساں سرائیکی خطہ زندگی گزریندا پیا ہا، ترے چار نظام رائج ہن۔ جی۔ ہک غلامانہ نظام، ٻیا جاگیرداری نظام، تریجھا قبائلی نظام، تے چوتھا وݙے ݙکھ نال آکھݨا پوندے جو سکھا شاہی نظام۔ جو جیڑھا غلامانہ نظام ہا، اوندے وچ خانداناں دے خاندان، برادریاں دیاں برادریاں جیڑھے ہن، او کہیں ہک خاندان دے غلام ہوندے ہن۔ او انہاں دی بالکل خرید و فروخت وی کر سڳدے ہن، انہاں کنے بیگار وی گھن سڳدے ہن، انہاں کنے ہر قسم دا بلا اجرت، اور انہاں کوں جتھاں وی بھیج ݙیوے ہا، جیڑھی وی اندھی کھوئی اچ او سٹ ݙیون ہا، او اوندے پابند ہوندے ہن۔ تاں ول اے قدرتی طور تے رہ ڳئے جو بھئی عورت جیڑھی ہے او مرد دی غلام ہئی۔ تاں جیڑھے انہاں مالکاں دے غلام ہوندے ہن، او اتھوں دا ظلم سہہ تے جیڑھے آندے ہن، تاں گھر دے وچ اپݨی غلام دے اتے او عورت جیڑھی ہے او ڈبل غلام ہوندی ہئی۔ ڈبل۔ جو ہک اوں وݙیرے دی یا مالک دی غلام ہوندی ہئی، ݙوجھا ول او اپݨے گھر دے مرداں دی غلام ہوندی ہئی۔ ایویں جاگیرداری نظام دے وچ اتھاں وی ایہو ہوندا ہا جو جیڑھا جاگیردار ہے، جیڑھا زمین جیندی زیادی ہے، او چھوٹی ٻنی آلے کوں انہاں دے اتے ظلم کریندا ہا، انہاں دیاں عورتاں کوں گھر دے وچ گھر دے کم کار واسطے سݙوا گھندا ہا، اپݨی فصل کٹݨ سانگے، اپݨا مال ڈھوݨ سانگے، اپݨے جانوراں دے کم سانگے، اپݨے کہیں وی ٻئے کم سانگے۔ او چھوٹے جیڑھے وسبے دے لوگ ہوندے ہن، انہاں کوں، انہاں کنے بلا اجرت اور زور زبردستی نال کم گھندے اور انہاں دے اتے ظلم وی کریندے، تشدد وی کرویندے، انہاں کوں، انہاں دیاں چھوٹیاں موٹیاں غلطیاں تے یا انہاں دے آپس دے جھیڑیاں تے او انہاں کوں سزائیں وی ݙیندے۔ تے قبائلی نظام ہے جیڑھا، او قبیلے دے قبیلے جیڑھے ہوندے ہن، او ہک جیڑھا مال زر اچ زیادہ ہووے یا زور اچ زیادہ ہووے، او قبیلے دا سردار بݨ ویندے۔ اور ول قبائل اوندے ایں پابند ہوندے ہن جو او اپݨی کمائی دا چھیواں حصہ ہوندے ہن، جو بھئی چھیواں حصہ جیڑھا ہے او سردار کوں پچاوݨے۔ گھر دے داݨے، گھر دا خرچہ پورا تھیوے نہ تھیوے، او اتھاں کرنے۔ ایویں دھیاں دے فیصلے یا کوئی مسئلہ تھی ڳئے، کوئی شے تھی ڳئی ہے، تاں جرگہ دا فیصلہ اوہو قبیلے دا سردار کریندا ہا، اور او ہمیشہ ہی مرد دے جرم دے جیڑھا معاوضہ ہے یا اوندا جیڑھا بھرݨا ہوندے، ݙوہ بھرݨا ہوندے، او عورت دی صورت وچ بھرݨا پوندا ہا۔ تہاݙا آکھݨ دا مطلب تے ٻیا جیڑھا ہے او سکھا شاہی جیڑھا ہے، او جیویں پاکستان بݨیے تے اوندے بعد رنجیت سنگھ دے جیڑھے پیروکار اتھاں آئن، انہاں نے سرائیکی وسیب دے نال، انہاں دے نال اتنی وال وانجھ کیتی ہے، اتنا انہاں دے نال الگ انہاں کوں رکھے نے جو انہاں کوں بالکل زیرو ہن تاں انہاں کوں مائنس زیرو کر تے رکھے نے۔ انہاں دے وچ ترقی دا، شعور دا کوئی رستہ ہی کینی کھولیا۔ ایندا مطلب اے کہ اتنے سارے سخت نظام ہن کہ جیندے تحت ساݙی سرائیکی تریمت اپݨی حیاتی گزریندی پئی ہئی۔ ادی کرن لاشاری، تساں میکوں اے ݙسو کہ اتنے جابرانہ نظام دے اندر سرائیکی وسیب وچ رہݨ آلی تریمت کیا او اپݨی ملکیت کجھ رکھ سڳدی ہئی؟ اونکوں اے حق ہا؟ اڄ کنوں 50 سال پہلے؟ جی، اڄ کنوں 50 سال پہلے دی ڳالھ۔ ہاں، ادی اونجھے ویلے جو قانونی تے شرعی طور تے تاں رکھ سڳدی ہئی، اونکوں ہئی، بالکل اجازت ہئی، لیکن کجھ نیگیٹو سوچ رکھݨ آلے لوک وی اتھاں موجود ہن اور اونکوں اجازت کائنا ݙیندے ہئے۔ شادی وی کریندے ہئے، اونکوں جہیز ݙیندے ہئے، زیور ݙے ݙیندے ہئے، تو پہلی شرط اے رکھیندے جو ہݨ اساں تہاکوں ہر شے ݙے ݙتی ہے اور توں ہݨ زمین دا حصہ کائنا منگسیں۔ کجھ ایویں وی تھیندا ہا جو زمین ݙے وی ݙیندے ہئے، لیکن بعد وچ بھرا اونکوں اکھیندا ہا جو ہݨ توں اپݨی زمین چھوڑ ݙے، ورنہ میݙا تیݙا ہݨ مرݨ جیوݨ ختم تھی ویسی، جیوݨ، میݙی میت تے نہ آویں۔ ولا ماء جو ہئی او بلیک میل کریندی ہئی، ہتھ جڑیندی ہئی، آکھدی ہئی جو بابا ہݨ بھرا کوں ݙیکھ تے زمین ݙے ݙے۔ اچھا، ہک جو نیگیٹو سوچ رکھݨ والے او وی لوک موجود ہن جو کزن میرج تے زیادہ او پریشر ݙیندے ہن جو میں چاچے دے گھر اپݨی دھی ݙیوݨی، اپݨے بھرا کوں اپݨی دھی ݙیوݨی ہے۔ حالانکہ او بھرا نال محبت کائنا ہئی، اتھاں وی مک مکا ہووݨا ہوندا ہا جو بھرا دے گھر اگر زمین ویسے تو میں بھرا دی دھی وی میں گھنساں، ظاہر ہے۔ اٹا وٹا جیویں آکھدن سٹا او ہوندے، تو ولا او وی مک مکا تھی ویسے اور ایں طریقے نال ایویں کریندے ہئے۔ او ملکیت رکھݨ دا عورت کوں، تریمت کوں بالکل وی حق کائنا ہا۔ کوئی حق کائنا۔ جی ہاں، بالکل۔ لیکن قانونی تے شرعی طور تے اونکوں ضرور ہا، لیکن ظاہر ہے اتھاں دے رسم و رواج دے وچ او اتنا اونکوں خود وی ہوش کائنا ہوندا ہا، کیوں جو ماں کوں ݙیکھدی ہئی، او اپݨی بھیݨ کوں ݙیکھدی ہئی، او اپݨی بھابھی کوں ݙیکھدی ہئی، تو اونکوں وی اتنا ہوش کائنا ہوندا، او وی بس آکھدی ہے جو زمین میکوں چاہیدی کائنی، تساں رکھو، میں کیا کرݨا ہے۔ اونکوں پتہ ہی کائنا، اونکوں شعور ہی کائنا ہا جو قانونی تے شرعی طور تے میݙا حق ہے۔ صحیح۔ کائنا رکھ سڳدی ہئی، اوندے کنے ملکیت رکھݨ دا کوئی اوندے کنے حق کائنا، نہ رکھ سڳدی ہئی۔ ادی نسرین گل، جیویں ادی عابدہ بتول تے ادی کرن نے ݙسائے کہ ساݙی تریمت ٻہوں اوکھا وقت گزارے اڄ کنے 50 سال پہلے۔ تساں ݙساؤ، سرائیکی وسیب اچ تریمت کیڑھی کیڑھی صورت اچ کالی کیتی ویندی ہئی؟ اے ہک قبیح رسم ہے جیڑھی وسیب اچ وی ہئی۔ بالکل ادی، اے ٻہوں ہی ہک قبیح رسم ہے، جیندے ساݙے ڈھڳ ساریاں بھیݨیں بھیٹ چڑھین۔ اور اوں صورت وچ وی اے ہوندا ہا کہ اگر فرض کرو کہیں دے نال کہیں تعلق دی بنا تے وی اونکوں کالی کر ݙتا ویندا ہا۔ ݙوجھا اے ہوندا ہا کہ اگر او اپݨی مرضی کریندی پئی ہے یا اوں اپݨی کوئی رائے دا اظہار کیتے، تاں اوندے جیڑھے وݙے ہوندے ہن، اوندے جیڑھے بزرگ ہوندے ہن، او اے سمجھدے ہن کہ اے اساݙے منہ تے ہی کھڑی ہے، ساکوں سامݨے جواب ݙیندی پئی ہے، تاں ایں صورت وچ وی اونکوں کالی کر ݙتا ویندا ہا۔ اگر او اپݨے کہیں سوتر، ملیر، مسات نال شادی توں انکار کریندی پئی ہے، تاں اوں صورت وچ وی اونکوں کالی کر ݙتا ویندا ہا۔ ݙوجھا اے ہوندا ہا کہ کتھائیں کتھائیں زمین، جیویں جاگیردارانہ نظام ہوندا ہا اور کتھائیں جائیداد دا مسئلہ ہے، اگر کوئی بیوہ عورت ہے یا کئی ٻنے در ٻنا زمیندار ہے، اگر او اونکوں زمین اپݨی نہیں وچیندی یا نہیں ݙیندی یا غریب ہے شودی، تاں اوں صورت اچ وی او جیڑھا جاگیردار ہا یا جیڑھا وݙیرا ہا یا جیڑھا خان ہا، او پورا فائدہ چیندا ہا اور اونکوں کالی قرار ݙے ݙیندا ہا۔ ول اوندے اتے اتنا یعنی اے رسم ہئی کہ اگر کوئی دھی بھیݨ کہیں راہ ویندے یا اپݨے کوئی ڄاݨݨ آلے نال ڳالھ وی کریندی کھڑی ہے تاں کہیں یعنی بھلیکے دے تحت وی اوندے اتے کہ بھئی اگر ݙیکھ گھدے نے اوندے نال کوئی چنڳائی کیتے وی کوئی ڳالھ کریندی کھڑی ہے تاں اونکوں الزام لا ݙتا ویندا ہا کہ اے کالی ہے۔ ول اے وی ہوندا ہا کہ کݙہیں تہاݙے گھر دے کوئی وݙے، کوئی بھرا یا کوئی چاچا یا کوئی ماما یا کا پیو کہیں دے نال کوئی ظلم زیادتی کر آئے، تاں اگر پنچایت فیصلہ کریندی پئی ہے یا ول کوئی جرگہ فیصلہ کریندا پئے، تاں اوندے وچ وی دھی جیویں ونی یا جرگے دے تحت ویندی پئی ہے، تاں او وی کالی کر تے اونکوں پٹھیندے ہن کہ اوندا مرݨ جیوݨ ہݨ اپݨے پیکیاں دا نال بالکل کینھی، او واپس نہیں آ سڳدی، ساݙے کیتے مر ڳئی ہے یا کالی کر ݙتی ڳئی ہے۔ جی، اوندے اتے اتنا ظلم تھیندا پیا ہے۔ ادی سعدیہ شکیل، تساں ساکوں اے ݙسو کہ کالی تاں جیڑھی تھی ڳئی ہے، جیکوں تے الزام لڳ ڳئے، جیکوں اے ڈکلیئر کر ݙتا ڳئے کہ او کالی ہے یا کالا ہے، تاں جرگے وچ فیصلے کیویں تھیندے ہن؟ انہاں دے فیصلے کیا ہوندے ہن تہاݙی نظر وچ؟ او ساکوں ݙساؤ، او کیا کیا فیصلے ہن؟ جی ہاں، جرگے وقت دے نال پہلے جے تاں ایویں ہوندا ہا کہ جیڑھا جیندے اتے الزام ہے، کالی ہے یا کالا ہے، تاں انہاں کوں آکھیا ویندا ہئی جو تساں آپ پھاسی کھا گھنو۔ انہاں کوں پھاسی ݙے ݙتی ویندی ہئی یا انہاں کوں زہر ݙے ݙتا ویندا ہئی۔ اچھا، کتھائیں اے وی ہا جو انہاں کوں، جیڑھا کالا ہے، اوکوں انگاریاں دے اتے سچ کوں ݙکھاوݨ کیتے او وی ٹوریا ویندا ہا۔ پر زیادہ تر پہلے تاں کالی دا سب کنے فائنل فیصلہ ایہو ہوندے کہ ایکوں قتل کر ݙیوݨ، اوکوں قتل کر ݙتا، اوندی موت، بس اوکوں موت ݙیوݨی ہے۔ اچھا، اے ہݨ اگر کالے نال، جیڑھے بندے تے کالے دا الزام ہے تے کالی تے کالا، ایں فیصلہ ایویں ہوندے، اوندے وچ ݙوہیں فریق قتل نہیں کیتے ویندے۔ صحیح۔ ول جرگہ اے فیصلہ ݙیندے جو جیڑھا کالا ہے، اگر او چھوکری جیندے نال او کالا ڈکلیئر تھئے، او کنواری ہے، تاں او کالا اپݨے ݙو کنوارے بازو، مطلب اپݨیاں ݙو کنواریاں بھیݨیں تے نال او پیسے، پہلے 6000 ہوندے ہن، ول 50000 ہوندے ہن، اڄ 5 لکھ، 10 لکھ، او کوئی مقرر کینی، او ݙیندا۔ اوندے وچ اے ہوندا ہئی کہ ݙوہیں فریقین وچ ݙوہیں کالا یا کالی قتل نہیں تھیندے۔ پر جیڑھے او کالی اگر او اوندے نال ڳئی ہے تاں ساری حیاتی کیتے اوندا اپݨے خاندان نال مر جی آوݨ ونڄݨ ختم ہے، اور انہاں چھوہریں دا وی جیڑھیاں بدلے دے وچ، کالے دے بدلے دے وچ ڳئن۔ بلوچستان دے وچ ہک گریجویٹ لڑکی نے اوں آکھیے جو میں اپݨے ان پڑھ جاہل اپݨے کزن دے نال شادی نہیں کرݨی۔ تاں پنچایت نے اے فیصلہ ݙتے کہ اوں چھوکری کوں، اوندی ݙو بھیݨیں کوں، اوندی ماں کوں کھݙا کھٹ تے اوکوں زندہ پور ݙتا ڳئے، اوکوں درگور کر ݙتا ڳئے۔ جرگے دے۔ ایویں ہی وسیب دے وچ ہک جوان ونڄ تے آکھے جو فلاں شخص میری ذال دے نال کالا ہے، تاں پنچایت اے فیصلہ ݙتے جو جیویں او تیری ذال نال کالا ہے، لہذا توں وی ونڄ، توں وی اوندی ذال دے نال اوہو قبیح فعل کر ݙیا۔ ایویں پنچایت ہمیشہ ہی اوں سمے فیصلے ݙیندی رہ ڳئی ہے، یا قتل کر ݙتا ویندا ہئی، یا ول اے فیصلہ ݙے ݙتا ویندا ہئی۔ ٹھیک ہے، تاں 50 سال پہلے، اچھا، ٻہوں خراب فیصلے کریندے ہن، جرگے سسٹم اتنا خراب ہا۔ تاں ادی عابدہ بتول، تساں ذرا ایندے اتے سوجھلا سٹو، ساکوں ݙسو کہ سرائیکی وسیب وچ پچھلے 50 سالاں دے بعد اڄ دے دور وچ کیا تبدیلیاں ہن ساݙی تریمت دی زندگی وچ؟ اے خوشی تھیندی ہے میکوں جو وقت دے نال نال جیویں ملک دیاں یا دنیا دیاں ٻیاں عورتاں نے ترقی کیتی ہے، اڳوں تے ودھین، ایویں سرائیکی عورت نے وی اپݨے آپ کوں سمجھے۔ اور میں ایں ڳالھ تے خوشی دا اظہار کریندی ہاں جو تعلیم دے آوݨ نال اور پاور they آوݨ نال، اوندے نال سرائیکی عورت کوں، ساݙے بھراواں کوں شعور ہے، تعلیم آئی ہے، تاں انہاں نے اپݨے گھر آلیاں کوں، عورتاں کوں، بھیݨیں کوں، دھیاں کوں انہاں نے انسان دا درجہ ݙتے۔ انہاں کوں تعلیم واسطے وی، ݙیواوݨ واسطے وی راضی تھئن۔ کجھ علاقے اڄݨ تئیں ایہو جہے ہن جیڑھے حکومتی ناانصافی دا شکار ہن، جتھاں سکول نی پنا، جتھاں کالجز نی پنے، جتھاں الیکٹریسٹی اڄݨ کینی یا کجھ سہولتاں کینی، سڑکاں کینی، جو ٻال نی ونڄ سڳدے، او تاں اڄݨ اونویں پسماندہ ہن۔ لیکن جتھاں جتھاں سکول کھل ڳئن، جتھاں کجھ اپݨی مدد آپ دے تحت پرائیویٹ دے ناں تے سکول کھلیے پئن، اتھاں او اپݨیاں دھیاں کوں تعلیم ݙیویندے پئن، اپݨے گھر آلیاں عورتاں کوں اہمیت ݙیندے پئن۔ اور عورت کوں پراپرٹی رکھݨ دا وی حق ہے، عورت اڄ کاروبار اچ وی ہے پئی، اور زندگی دے ہر شعبے دے وچ ماشاءاللہ ساݙی عورت اپݨے آپ کوں منویندی پئی ہے۔ منویندی پئی ہے ماشاءاللہ۔ ہݨ اڄ دے دور اچ ساݙی تریمت ڈھیر ساریاں سہولتاں اوکوں مل ڳئن۔ ادی کرن، جیویں ادی عابدہ بتول نے آکھیے، ہݨ تساں ساکوں اے ݙسو کہ پہلے تریمت کوں تاں پڑھݨ لکھݨ دا کوئی کائنا ہوندا ہا، گھٹ موقع ہوندے ہن، نہ پڑھ سڳدے ہن۔ کیا اڄ دے زمانے اچ ساݙی سرائیکی تریمت تعلیم حاصل کریندی پئی ہے؟ اوکوں کجھ موقع ہن؟ حاصل کریندی پئی ہے، لیکن اونکوں مشکلات دا وی سامݨا ہے۔ اڄ دی سرائیکی تریمت سیاست دے وچ وی ہے، اڄ دی سرائیکی تریمت صحافت دے وچ وی ہے، اڄ دی سرائیکی تریمت ڈاکٹر وی ہے، وکیل وی ہے، انجینئر وی ہے، لیکن اونکوں وسائل کینی اوں کنے۔ پچھلے مہینے میݙا سرائیکی وسیب دا دورہ تھیا ہا، تو اتھاں میکوں ݙو تریمتاں ملی ہن، تو میکوں ݙسائے جو اساں ایم اے اسلامیات کیتی کھڑوں۔ لیکن انہاں جتنا میکوں ݙسائے جو اتنا ساکوں مشکل تھئی، اساں 2 2، 3 3 گھنٹے سفر کر کے اساں ویندے ہے، ولا 2 گھنٹے دا سفر، 3 گھنٹے دا سفر اساں کریندے ہے تے ولا اساں اپݨے گھر آمدے ہے۔ ٹھیک ہے نا؟ ہک تریمت نال میݙی ایویں ملاقات تھئی، ہوں میکوں ݙسائے جو میں ایل ایل بی کیتی کھڑی ہاں، میݙی ݙوجھی بھیݨ وی ایل ایل بی کمپلیٹ کر گھدی ہے۔ لیکن انہاں میکوں ݙسائے اساݙی وستی دے وچ جو اسکول ہا، او صرف پرائمری ہا، پنج جماعت دا۔ ولا اساں پنج جماعت اتھائیں، اتنا وݙی وستی ہے، تساں اے ݙیکھو ادی جو اتھاں صرف پرائمری اسکول۔ Primary school. اے ظلم کائنی؟ ظلم، بالکل۔ ولا او اڳوں ڳئن، ولا میٹرک کیتا، اوں کنوں ولا او شریف وچوں اڳوں پڑھائی کیتی، ولا ملتان وچ انہیں آکھیا جو ساݙا گھر تے کائنا ہا، ساݙا گھر تے وستی وچ ہا نا۔ جی۔ ولا اساں ملتان وچ کرائے دا مکان کیتا، اے وی وݙی ڳالھ ہے، انہاں دی ہمت ہے۔ تو ملتان وچ انہیں کرائے دا مکان کیتا، اتھاں انہاں ایل ایل بی کمپلیٹ کر کیتا۔ اساݙی 7 کروڑ دی آبادی ہے، اساں کنے چھی یونیورسٹیاں ہن۔ صحیح، ظلم۔ اساں اگر تساں ڈائیورٹ کریسو، حصہ کریسو، 1.5 1.5 کروڑ دا ایویں بݨسے، 1.5 کروڑ واسطے ہک یونیورسٹی ہے۔ اساݙی 7 کروڑ آبادی ہے، اساں کنے ترے ہاسپٹل ہن وݙے۔ اساݙی 7 کروڑ آبادی ہے اور میکوں وݙا افسوس ہے جو اساں کنے ہک وی کیڈٹ کالج کائنی۔ اور سب توں زیادہ اساݙے نال اے ولوانج ہے جو اساݙی 7 کروڑ آبادی ہے، اساں کنے اپݨا پارلیمان، اساں کنے اپݨا صوبہ کائنی۔ بالکل صحیح، بالکل صحیح کہ ساݙی تریمت وچ ہے شوق، لیکن اوکوں مواقع میسر کائنی۔ ہر بندہ او نہیں کر سڳدا۔ ادی نسرین گل، تساں اے ݙسو، جیویں آہدن پڑھݨ دا شوق ہے، وستی اچ وی ہر جا تے، تساں اے ݙسو ساݙی سرائیکی تریمت دے سیاسی، سماجی تے معاشی حق سانگے شعور وچ چوکھا اضافہ تھئے؟ بالکل ادی، اساں جیڑھا اڄوکا دور ہے، اوندے وچ جیویں جیویں الیکٹرانک میڈیا اتے سوشل میڈیا ہے، جیویں ٹیکنالوجی دے وچ ودھارا تھئے، اونویں اساݙے بھرا باشعور تھئن اور انہیں کوں اپݨے گھر دی تریمت دا حق حقوق دا پتہ چلے کہ میݙی ماء دا اے حق ہے، میݙی بھیݨ دا اے حق ہے، میݙی ذال دا اے حق ہے، میݙی دھی دا اے حق ہے۔ ٹھیک ہے، او ایں حق حقوق دے وچ اور ایں دے وچ او اپݨی گھر دی دھی بھیݨ کوں ہݨ تعلیم وی ݙیندا پئے۔ صحیح ہے۔ اور او پہلی ڳالھ تاں اے ہے کہ ساݙی عورت نے ہݨ اپݨے آپ کوں ہک ریئلائز کر گھدے کہ میں جیندا جاڳدا انسان ہاں۔ انسان۔ ٹھیک ہے، او اپݨا آپ کوں سنڄاݨ گھدے او۔ ٹھیک ہے، ہݨ جب او اپݨے آپ کوں سنڄاݨ گھدے، او ہݨ اظہار وی کریندی پئی ہے کہ ٻلیندی وی پئی ہے، کتھائیں گھر دے اوندا جیڑھا بھرا ہے، پیو ہے، اونکوں بالکل تعلیم دے کیتے پہلے اگر کائنا ہن، ٹھیک ہے، دور گزر ڳئے، لیکن ہݨ وی ماشاءاللہ اویئرنیس آوݨ دے نال وستی دی ٻالڑی اگر پرائمری تک اتھاں اسکول ہے تاں سیکنڈری تک اونکوں تعلیم ݙیواوݨ کیتے اوندا بھرا یا پیو سواری دے ذریعے اونکوں اے ذمہ داری نبھیندا پئے۔ معاشی طور تے اے ہے کہ ساݙی جیڑھی تریمت ہے، پورھیا تاں او شروع دا کریندی امدی ہے۔ ٹھیک ہے، او بھلے جسمانی طور تے کمزور ہئی، لیکن او ذہنی طور تے ہوں ویلے وی باشعور ہئی، ہݨ وی باشعور ہے۔ اوندے اے ہے کہ ہوں ویلے وی او پورھیا کریندی پئی، ہݨ او پورھیا کریندی پئی ہے۔ ہݨ تاں اساں ݙیہدوں کہ جتنی وی زندگی دے شعبے ہن، جتھاں جتھاں بھرا کم کریندے پن، موقع ملے، ساݙی تریمت پچھے تے کینی رہی۔ ساݙی تریمت اتھاں اتھاں پڄی ہے، اتھاں اتھاں اپݨے مڑس دے نال مونڈھے نال مونڈھا رلا تے ٻانہہ ٻیلی بݨی کھڑی ہے۔ ٹھیک ہے، اور سیاسی طور تے وی اے ہے کہ ہݨ ڈھڳ ساریاں تحریکیں دے وچ، تنظیمیں دے وچ ساݙیاں ڈھڳ ساریاں بھیݨیں ماشاءاللہ سیاسی ورکر دے طور تے کم کریندیاں پن، اور اوندی ہک جیندی جاڳدی مثال اساں تہاݙے سامݨے ٻیٹھے سے کہ سیاسی، اپݨا اساݙی سرائیکی تریمت، اساݙی وسیب دی تریمت ماشاءاللہ، ماشاءاللہ اوندے وچ شعور، سیاسی شعور وی آ ڳئے، سماجی شعور وی آ ڳئے، اور ماشاءاللہ او قدم بہ قدم چلدی پئی ہے۔ اوندے شعور اچ اضافہ تھئے۔ جی ہاں۔ بالکل صحیح۔ ادی سعدیہ شکیل لاشاری، تساں ساکوں اے ݙسو، سرائیکی تریمت جیویں پراݨے زمانے اچ ادی عابدہ بتول نے ݙسیا ہئی کہ قبائلی تے جاگیردارانہ نظام اچ پھسی پئی ہئی، کیا ہݨ وی او ہنہی نظام دے تحت پھسی پئی ہے، ہوں نظام اچ ہے، یا کجھ ٻاہروں نکلی ہے؟ ادی، جے اساں اندرون سندھ دے وچ ݙیکھوں یا اندرون بلوچستان دے، انٹیریئر بلوچستان دے وچ ونڄ تے ݙیکھوں، جتھاں قبائلی نظام حالی وی ہے پیا، تاں اتھاں حالی وی پھاتی پئی ہے۔ حالی وی او اوہے نظام ہن پئے، حالی وی اوہے رسم و رواج ہن پئے، حالی وی کالو کالی تھیندی پئی ہے، حالی وی اوہے دھیاں کوں کینی پڑھایا ویندا پیا۔ لیکن ساݙے وسیب دے وچ ہݨ ڈھیر ساری تبدیلی آ ڳئی ہے۔ اوندی ہک وجہ اے ہے کہ ڈھیر سارے لوگ اتھوں موو کر ڳئن ٻیاں شہراں دے وچ، تے ٻیا ساݙے بھرا سڄاک تھی ڳئن۔ ہݨ بھرا اپݨے دھیریں کوں تعلیم نال روشناس کریندے پئن، انہاں کوں تعلیم ݙیویندے پئن۔ ول او ہݨ اپݨیاں گھر والیاں کوں وی انہاں دے حق حقوق ݙیندے۔ انہاں کوں گھر دے وچ، کیونکہ پہلے اے آکھیا ویندا ہا جو توں ادھ اچ نہ ٻول، جتھاں آکھیا ویندا ہا جو تیکوں کیا پتہ۔ ہݨ انہاں کوں ہر فیصلے دے وچ، ہر ڳالھ دے وچ نال شامل کیتا ویندا پئے۔ پہلے انہاں دی، جیویں جاگیردارانہ نظام دے وچ انہاں دی خرید و فروخت تھیندی ہئی، ہݨ خرید و فروخت کینی تھیندی۔ ٻانھی بݨایا ویندا ہا، ہݨ ٻانھی کینی بݨائی ویندی۔ ہا، لیکن تھوڑی جھئیں غلامانہ دی جھلک تہاکوں نظر آسی، جیرھیاں ساݙیاں وسیب دیاں بھیݨیں لوکاں دے گھر ونڄ کم کریندین ٻیاں شہراں دے وچ، اوندے وچ او حالی جھلک ہے، لیکن او انہاں دی مجبوری ہے، ظاہر ہے او اساں انہاں کوں اوں نی کوٹ کر سڳدے۔ بہرحال، پہلے وانگݨ ہݨ سرائیکی تریمت غلامانہ، جاگیردارانہ تے قبائلی نظام دے وچوں ڈھیر سارے ٻاہر نکل آئی ہے۔ ہݨ اوں طریقے دی کینی پھاتی پئی۔ ٹھیک، بالکل ٹھیک۔ ایندا مطلب ہے ہݨ کجھ فرق پئے۔ ساݙا آخری راؤنڈ ہے، مائیک 1 منٹ باقی ہے۔ ادی عابدہ بتول، تساں ساکوں اے ݙسو، سرائیکی تریمت تساں بݨائی ہے تے سرائیکی وسیب سانگے تساں ہک رول ماڈل ہو۔ تساں ݙساؤ، سرائیکی تریمت نے ہک سال دے وچ کیا کیا کامیابیاں حاصل کیتی؟ ساݙی سرائیکی تریمت کوں بݨیا ہویا ہک سال تھئے اور میں وݙی خوشی میکوں تھیندی ہے جو اساں اپݨی تحریک بݨاوݨ دے ٹھیک 9 ݙینہہ بعد ہوٹل دے وچ، پی سی ہوٹل دے وچ اساں سینیٹ دی قائمہ کمیٹی دے اڳوں اساں اپݨے صوبے دا مقدمہ پیش کیتا ہا۔ ساݙا پہلا پہلا کم ہوا۔ اوندے بعد اساں نے اقبال سوکڑی صاحب ساݙے مشہور شاعر ہن، انہاں دے نال اساں پروگرام کیتا سے، ہک کامیاب پروگرام ہا۔ ول اوندے بعد اساں ماء ٻولی دا پروگرام کیتا سے، جیڑھا بالکل نویکلے طور تے سرائیکی عوامی تریمت تحریک نے کیتا ہا اور شاندار پروگرام کیتا ہا۔ اوندے بعد اساں محسن سرائیکی، جنہاں ساݙی ٻولی کوں مشترکہ ناں سرائیکی ݙتا ہا، حیدری صاحب دے نال اساں پروگرام کیتا ہاسے اور او وی بہترین پروگرام ہا اور کامیاب پروگرام ہا۔ اوندے بعد کرونا آ ڳئے اور کرونا دی وجہ کنے اساں کجھ ٻہہ ڳئے سے، لیکن ہوندے باوجود ہوں کرونا دے وچ ہی جیڑھے ویلے معصوم ٻچیاں دے نال ریپ دا مسئلہ ہا، اساں کراچی پریس کلب دے اڳوں احتجاج کیتا ہاسے، اپݨا احتجاج ریکارڈ کرایا ہاسے۔ اوندے بعد اساں خان پور دے وچ اپݨے ہک تحریکی ساتھی ادے اکبر مرحوم دا اتھاں ونڄ تے وریݨا کیتے سے، او وی بہترین جلسہ کیتے سے اساں۔ ول دھریجہ نگر دے وچ ادے ظہور دھریجہ دی دعوت تے میرے خیال اچ سرائیکی تریمت دی تاریخ دے وچ پہلا سرائیکی تریمت کنونشن اساں اتھاں اٹینڈ کیتے سے، او وی بہترین پروگرام ہا۔ اور ہݨ اساں ریسنٹلی اتھاں پریس کلب دے اتے اساں پنج سرائیکی مزدوراں دے قتل دے اتے احتجاج کیتے سے، او وی اساں کامیابی نال کیتے سے۔ انشاءاللہ اوندے بہتر نتائج وصول تھیسن۔ تے اڄ وی پروگرام کریندے پئے وے؟ اڄ وی پروگرام۔ اچھا، اے ادی کرن، تساں میکوں اے ݙسو کہ تہاݙی تریمت تحریک نویں سال دے سانگے کیا ٹارگٹ بݨائن؟ ادی، سرائیکی عوامی تریمت تحریک نویں سال دے جو لائحہ عمل ہے، انہاں دا جو پلان ہے، او ٻہوں شاندار اور ٻہوں زبردست ہے۔ سرائیکی عوامی تریمت تحریک وسیب تے ونڄ کے، اتھوں ونڄ کے جو تنظیم سازی کریسے، سرائیکی عوامی تریمت تحریک اتھاں ونڄ کے بھیݨیں نال ملاقات کریسے، انہاں کوں ݙسیسے جو ہک ہنرمند خواتین دے وچ اور بغیر ہنرمند خواتین وچ کیا فرق ہے۔ ہک تعلیم یافتہ خواتین تریمت وچ، ہک بغیر تعلیم یافتہ تریمت وچ کیا فرق ہے۔ اساں اے ݙسیسوں، سرائیکی عوامی تریمت تحریک ونڄ کے اے ݙسیسے جو اپݨا گھر تے اپݨا گھر ہوندے، بالکل ہوندے، لیکن اساں وارث ہیں روہی تھل دمان دے، اساں وارث ہیں اچ تے ملتان دے۔ سرائیکی عوامی تریمت تحریک کراچی دے وچ وی، کیونکہ کراچی دے وچ اکثریت ہے سرائیکیں دی، 30 توں 40 لکھ سرائیکی کراچی وچ ہے پیا۔ تو کراچی دے وچ وی سرائیکی عوامی تریمت تحریک کارنرز میٹنگاں کریسے، سرائیکی عوامی تریمت تحریک سیمینار کریسے، سرائیکی عوامی تریمت تحریک اپݨی تنظیمی پلیٹ فارم توں اے خواہش وی رکھیندی ہے جو اسمبلیاں تئیں وی ونڄے، اپݨی آواز اتھوں وی گھن ونڄے۔ اور انشاءاللہ ویسوں وی، لیکن حالی اڳلے سال دے وچ تے خواب لڳدے، کیونکہ اے سچائی ہے جو اساں کنے بھیݨیں دی حالی اکثریت کائنی، بھیݨیں حالی اتنا خود مختیار کائنی، لیکن انشاءاللہ اساں اڳوں اڳلا جو سال ہوسے، او سکسیسفل ہوسے، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ادی نسرین گل، تساں میکوں اے ݙسو کہ پاکستان وچ تریمتیں دیاں ٻنھیاں کیڑھیاں تنظیماں ہن جنہاں دے کم کنے تساں متاثر تھئے وے؟ بالکل ادی، اساں بچپن کنوں ہی اپݨے کتابیں دے وچ، کورس دیاں کتابیں دے وچ یا اونویں پڑھدے آندے سے، تاریخ کوں پڑھیے تاں اوندے وچ وی پتہ لڳے کہ مادر ملت محترمہ فاطمہ جناح جیویں اپݨے بھرا قائد اعظم دی ٻانہہ ٻیلی بݨی ہئی، ول انہاں نے تحریک شروع کیتی پاکستان بݨݨ دے کیتے، ڈھیک ساریاں بھیݨیں کوں متحرک کیتا ہانے۔ او ساݙے کیتے بالکل مشعل راہ ہے۔ ول اوندے علاوہ 1949 دے وچ بیگم رعنا لیاقت علی نے وی ہک تحریک بݨائی ہئی، چلائی ہئی۔ او جیڑھی بھیݨیں کوں انہیں وی سماجی طور تے، سیاسی طور تے تے معاشی طور تے مستحکم کیتا ہا۔ اور اوں تحریک نے، پہلے نکاح، شرعی نکاح تاں پڑھایا ویندا ہا، لیکن ہوں تحریک نے بھیݨیں دے ایک قانونی نکاح وی بݨوایا، رجسٹر کروایا۔ اور ݙوجھا اے ہے کہ بھیݨیں دا جیویں حق مہر ہے یا جو وی او رٹھی رنجی یا اوندا نان و نفقہ ہے، باقاعدہ نکاح نامے تے لکھواوݨ دا وی ہوں تحریک نے اے کم کیتا ہا۔ ٹھیک ہے۔ ہوں توں علاوہ اساݙی جیڑھی سرائیکی عوامی تریمت تحریک دی سربراہ ہن ادی عابدہ بتول سئیں، اے کجھ عرصہ سندھیاݨی تحریک دے نال جڑے رہ ڳئے۔ انہیں وی ساکوں ڈھیک سارا اوں دے بارے بریف کیتے کہ بھئی او کیویں کم کریندی ہئی، کیویں منظم طریقے نال ٹردی پئی ہئی، کیویں بھیݨیں دے حق حقوق سانگے ٻولیندی پئی ہئی۔ اساں اوں تحریک کنوں وی متحرک تھئے سے، ول متاثر تھئے سے۔ ول اوندے بعد اساݙی اپݨی ہک سرائیکی عوامی تریمت تحریک بݨائی ڳئی ہے۔ اساں تھورائت ہیں ادا نذیر لغاری سئیں دے، ادا مشتاق فریدی سئیں دے، ادی عابدہ بتول سئیݨ دے کہ انہیں اساکوں اے پلیٹ فارم مہیا کیتے، اساکوں ٻولݨ دا، اساکوں اڳوں تے ودھݨ دا موقع ݙتے اور اے تحریک بݨائی ہیسے اور اساں بالکل ایندے وچ ہک کامیاب طریقے نال اپݨا وسیب دی آواز بݨدے پئے سے۔ بالکل ٹھیک، بالکل ٹھیک۔ ادی سعدیہ شکیل لاشاری، تساں ساکوں اے ݙسو کہ تہاݙے سانگے سرائیکی وسیب دیاں کیڑھیاں کیڑھیاں بھیݨیں رول ماڈل ہن، جیڑھیاں انڈیویجولی طور تے، یعنی اپݨے انفرادی طور تے وی ایسا ہوندن نا، تنظیم، انہاں نے تنظیم دا ݙسایا، میں تہاݙے کنے اے پچھݨا چاہندی ہاں کہ کیڑھیاں کیڑھیاں بھیݨیں ایجھیاں ہن جنہاں کوں رول ماڈل تساں سمجھدے ہو؟ ادی، رول ماڈل کیتے پہلے تاں میں ݙساواں کہ رول ماڈل ہر او بندہ جیڑھا اپݨے کم دے وچ اپݨے ایم کوں چا تے اڳوں تے ٹردا ویندے، او رول ماڈل ہے ساݙے کیتے۔ صحیح۔ اگر اساں پچھلے دور دے وچ ݙیکھوں تاں ساکوں ادی رفیعہ سرفراز جیڑھی اڄ کنے 40، 50 سال پہلے ڈائریکٹر ایجوکیشن ہن بہاولپور دے وچ۔ اچھا، ادی طاہرہ مسعود صاحبہ جنہاں صوبہ بحالی تحریک دے وچ انہاں نے ڈھیر کم کیتا ہئی۔ ایویں ادا مجاہد جتوئی دی والدہ ہن، انہاں دا ناں میکوں وسریا کھڑے، انہاں دا اتنا کم ہئی۔ ول اوندے اگر اڄ دے دور دے وچ، اڄوکے دور دے وچ ݙیکھوں تاں ڈھیر ساریاں بھیݨیں ہن۔ ادی ڈاکٹر سعدیہ کمال ہن، جیڑھے کہ سینئر صحافی وی ہن، سوشلسٹ وی ہن، اور انہاں نے سرائیکی دے وچ پی ایچ ڈی کیتی ہے، نال خواجہ فرید دے وچ۔ اوندے نال نال او جیڑھے تاں صدر ہن اسلام آباد پریس، اوندی، جیڑھے تاں پریس کلب دے۔ جی ہاں۔ ول نین تارا لغاری ہن، جیڑھی کہ ساݙی نویں نسل دے وچوں ہیں وقت برطانیہ دے وچ او جدید دور دے جیڑھے ریلوے انجن بݨدے پئن، انہاں دی او سپروائزر ہن۔ ایویں ہی احمداݨی قبیلے دی ڈاکٹر ثروت سحر ہن، انہاں دی ڈاکٹر واصفہ جبین جیڑھی کہ پی ایچ ڈی کیتی کھڑن اور ایں وقت پروفیسر ڈائریکٹر ہن۔ اور ایویں ڈھیر ساریاں بھیݨیں ہن۔ آخر دے وچ میں تھوڑی جہیں ڳالھ کریساں سرائیکی تریمت تحریک دے تھرو کہ ساݙے وسیب دے وچ اساں اتنی ول وانجھ جھیل تے اساں اڳوں تے آئے ٻیٹھے سے، جے ساݙیاں بھیݨیں، اگر اساں پنج دریائی ہیں تاں ساݙے تھر دے وچ، ساݙے چولستان دے وچ پاݨی دا مسئلہ ہے، اتھاں ساݙے پاݨی دا مسئلہ حل نہیں تھیندا، ساݙیاں بھیݨیں پریشان ہن۔ اچھا، اساں بھیݨیں اگر دھیاں اپݨے ٻالاں کوں پڑھاوݨ چاہندے ہیں تاں او پڑھ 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 تے اپݨے علاقے دے وچ تاں او ڈگریاں گھن تے آندن، پوزیشناں گھن تے آندن، پر اے جیرھا بھا لڳا انٹری ٹیسٹ ہے، او ݙیوݨ کیتے او لاہور ویندن، اتھاں ونڄ تے او فیل تھی ویندن۔ ایندا مطلب اے ہے، ساݙے اتنے وݙے وسیب دے وچ کوئی ہک وی جیڑھی کوالٹی ایجوکیشن ہے، او کینی ݙتی ویندی پئی۔ ٹھیک ٹھیک۔ ساݙے کنے I T دا ڈپلوما کرݨ کیتے کوئی یونیورسٹی کینی، ساݙے کنے انجینئرنگ یونیورسٹی کینی، ساݙے کنے، اساں زراعت دے وچ سب کنے وݙا علاقہ سمجھا ویندے ساݙا، اساں خود کفیل لوگ ہیں، پر ساݙے کنے زراعت یونیورسٹی کینی۔ ایگریکلچر کیتے اگر کوئی ساݙا ٻال تعلیم حاصل کرݨ چاہندے تاں اوکوں ونڄݨا پوسی فیصل آباد، اوکوں ونڄݨا پوسی۔ اچھا، دمان دا علاقہ ساݙا بارانی علاقہ ہے، اوکوں او تعلیم حاصل کرݨ کیتے ونڄݨا پوسی، ٹھیک۔ جی ہاں، راولپنڈی۔ بہرحال، اے میݙا سب دے سامݨے اے میسج ہے کہ ساکوں ساݙے ٻالاں کیتے تعلیم اور ہر جیڑھے وی فیلڈ ونڄ تے ݙیکھو، ساݙے ٻالاں نال، ساݙی آوݨ والی نسل نال ٻہوں زیادہ ول وانجھ تھیندی پئی ہے۔ لہذا ساکوں 23 اضلاع تے مکمل سرائیکی صوبہ سرائیکستان دے نال نال ݙتا ونڄے۔ اساں جنوبی پنجاب نی چاہندے، اساں ہک صرف کجھ علاقیاں تے مشتمل صوبہ نی چاہندے۔ ساݙے جیڑھے سرائیکی ہن، او تاں 23 اضلاع تے اوں تاں پورے پاکستان اچ ہن، پاکستان توں ٻاہروں وی ہن، لیکن جیڑھی ساݙی آبادی ہے، جیڑھی 23 اضلاع تے سارے، ساکوں اپݨا پورا صوبہ چاہیدا ہے، کیونکہ اساں ہر شے دے وچ اساں مار کھادی ویندے ہیں۔ ٻہوں مہربانی۔ ساݙے پروگرام the time ختم تھیندا پئے۔ ادی عابدہ بتول، اساں ریکویسٹ کریسوں، تھوڑے جئے تساں ݙو ترے کوئی ڳالھیں کرݨے تاں ݙسو جلدی جلدی۔ جی ہاں، بالکل، جیویں سعدیہ نے میسج ݙتے، اساݙا ایہو ایں پلیٹ فارم توں اساݙا تمام بھیݨیں تے بھراواں کوں ارداس ہے تے پیغام وی ہے، اور حکومت وقت کیتے ساݙا پیغام ہے جو ہݨ ساݙے بھرا جتھاں سڄاک ہن، ساݙے مرد جتھاں سڄاک ہن، ہݨ سرائیکی عورت، سرائیکی تریمت وی سڄاک تھی ڳئی ہے، اور ہݨ اساں اپݨی تمام حقوق دی جدوجہد انشاءاللہ ہݨ تیز کریسوں، اور اساں اپݨا حق، اپݨا صوبہ، اپݨے تمام وسائل دے اتے اختیار اساں انشاءاللہ گھن تے رہسوں۔ اور اساں تھورائت ہیں آرٹ کونسل دے، احمد شاہ صاحب دے، جو انہاں نے ساکوں اے پلیٹ فارم ݙتے۔ ٻہوں شکریہ۔ ایں پروگرام دے آخر اچ انہاں کوں ڈپٹی ڈائریکٹر ہن قاضی عابد صاحب کوں ادی عابدہ بتول اجرک پویسن تے میں اپݨے پروگرام دا اختتام کریساں۔ احمد شاہ صاحب کوں سرائیکی اجرک پویسن ادی عابدہ بتول۔ میں ارداس کریساں کہ ڈائریکٹر قاضی عابد صاحب تشریف گھن آون، لغاری صاحب بھی تشریف لے آئیں۔ ادا نذیر لغاری، تساں اتے سٹیج تے تشریف گھن آؤ۔ ڈاکٹر یوسف صاحب بھی اتے۔ کیا؟ نہ، نہ، اوندا ݙیر ہے، ݙیر ہے، ݙیر ہے۔ بالکل، بالکل۔ ہم انتہائی محبت کرنے والے پرخلوص لوگ ہیں۔ ہماری سرائیکی اجرک ہمارے خلوص کی نشانی ہے۔ ݙیو۔ میں شکریہ تاں ادا کر ڳئی نا سارے بھیݨ بھائی۔